مکی صورت کے بیان شو کہ چاہ کی ایمان بھی نہ کفار سر تعلق میں ساتھی ندی صورت کے تمبے اور کئی کہ تعلق ان بندے اور لین دین بھومی کے اور سر لو خودے تعلق زمین محبت زمین محبت کی انگلش تھے وہ اصب مسئلہ لین دین نہ کے کہ کافی بھی مکی صورت کے انجام بیان شو داغ خلق ہو کہ خراب دعا دینے کھڑے ندی صورت کے اصول بیا نہیں چیزی اصول پابند سے کہ عذاب مستحق نشی بدر کے ختم شو مطلب بدر کے بمہاجرین صحابہ و رضوان اللہ تعالیٰ علی مجمعین داغی بچی پاتی شو مباز خدل پر پے خدل تلافی کرو آباد ہو بچیو پر خدای نشو نداغی عزیزان ہو نپاغا بچیو زیادہ چانے شکو رہے تنو اتر بران پاتی ہم آغی بے ساتن یہ صحابی ہو چیر بار میں آگر ہو مکہ کے سیدہ حاتب مینے ہو ہم آغا ہم پر جنگ بدر کی شریف ہو نمومنہ طرف نہ آغر بار میں آگر ہو دا آغا پلوان عزیزان نو ہم دا آغا پاولا کفار دا سختا ارادہ ہوکا دا سوچو کم کہ ارد ہما عزیزان کنشتے خراش اوکار ہوکا یو قبط اسلام زور معلوم شی او بل با کافر ربان احسان شی نو بچو تا بدے غنگ نکی نو اوکا تیولی کم او اوکا جلے پیسی ورکلے چی دا دا مکی کفار تورسو خط کے دائی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیولوی فوج بندی بس کئی اور تاغبانی دی حملے بندی بس کئی نزتا سو خبروں مطلب دائی کہ دی بدر نباد خوبا دی پر اون حملہ کئی نو چیزی دائیر اوگر گن نو دی با خدای پاچی شی دی اسلام بول با بلند شی اول دائی چیزی تاغ سو خبروں چی دائی پتہ لگی چیزی صادق پلی داخت یو خدل اوار کن اروان شوا نبی علیہ السلام توہر آلا چه یو تن دا کار کرده او دا اللہ دا رضا چه پسابه ملامتیا نفریدی چه دا سو کنوی چه صحابه کمزوری خلقو علین دینه کفار سرکو نو اللہ وحی اوکا نبی علیہ السلام حضرت ابی و حضرت مقداد رضی اللہ تعالی عنہ اور سرنور دعا او اڈر ورکر چه گرندی گئی تو پنجم پڑاو بے خدا عمومی اگر سر وقت تیغت نو آخ لئی بے پاسون اتواری کو پتیز رفتار پنجم پڑاو کہ خدا ویمتا وید رولا بے پاس را خط تیرا اکا اگر مولتو بے ملت رو غواتو لخط نو حضرت علی رضی اللہ تعالیٰ تورا را اخ کلا یہ مرگوری زی چیزو خط نیشتے حضرت علی رضی اللہ چورا راوخ کرا ویسے کیا ادا وجنم پیغمبر ضرور گئی مجھتا پیغمبر ہوئی کہ اگر سر بخطی ادا وی ما سر نشتے ادا وجنم چکر حضرت علی چورا اچھتا کرا نو اگر چورا کی چما سر اشتے خط دا شاہتا کنسائی دا جوڑے کوئی ہے دیکھ کے خطا چھوڑے نو کنسائی سو کوئی غطا اگر خط راوخ کرا حضرت علی رضی اللہ تعالیٰ وارس مجلی تیرار نبی علیہ السلام کی خطل دا گناہ دیجئے لیکن دائی دینا محبت تو کفار و معلومی دو اللہ ما تا اطلاع ہوتا حاطب تے اولی کہ حضرت تلوار مکو دار چاہ عزیزانی و زمانی نما دا خط دے خیال میں نہیں کہتے زمان دوستی دا صورت مطلب دار ہے کہ اگر تاس امین مشکین سرنی تو لیندن امین مکوئی دا سمان نمکوئی کہ خلق پتا اس کوئی چیز دے اثر تعلق لے اے ایمان والا منی سے دشمنان زمان دشمنان اکول دوستان چھ غلطوی دیتا دوستی یعنی سمانا دا سے خط لکے چاہرین دوستی معلومی گی اکفر ہو کو پاچی بانے چرا رہا اکلا دے پیغمبر اتا رہا چی ایمان اللہ رہا پا اللہ چرا رہا دے کئی تازو چوتی دے پاس جا کلال زمان کے اگر پاہ کوشی تر زمان کیا نو پوائی دیتا دوستی کہ خلق انہا پڑھا دوسری اور تغردی ازخ پرائیم پاچ بانگی چی پوٹی آج سرگندی
اصول کیو کی داکار تا سنا مخطا شد سید آرے نظام مخطا کوئی اولی دوستی مکوئی کنونی دا کافر تا دلارا نشی باستا دشمنان اللہ بدر بانی دکی ویب سوتو الیکم ایدی اہم لاز بدر بانی دکی یعنی دا بدر بانی نکی عجبی کنزل باندی بسو کنزل کد کافر پنجا کے لڑائی دے بدر بانی لا سوک دکی کنزل بدر تا کئی نوچے کل دائی کے تا سر جوڑ نجوڑی گی طور سر لیمی نکے ادور روی دے کبر ساسو دے کوشش پری کرے اینچے تے کافر سے یو خبر خدا کافر کے دا غیرت شتے چے بل کافر کم اولی کتاب کے دا غیرت شتے من کردا عنکم الیہود ولن نصارا حتی تتبع ملتهم چر یہود نصارا تاوی نو خوشحالی گی سوچ داری پا طریقہ نیروان شے او دا مسلمان ندا تا پوز کم واحد نا تم دا سی پر اخوی من غیرت کے چی دا با ارے سری سر تعلق ساتم چی زمین دی کتاب مکمل پابندی انتا خو دا یہود نم جان دی درہ اگا و ایلا با خوشحالی گم چی زمان طریقے بابند شے او تو اینا زمان رور دے دا غستا طریقے پابند نی دا زمان دوست دے دا زمان پلار دے دا زمان استاد دے نمونا کافر ہوئی چی کفر کی نو زبا خوشا رشم نو تا چر داویلی چی دے موحید چی ایمان داری زبا خوشا رشم تے فائدہ بانو رسی تا استا قلولی دے انو اولاد ساسو کبچے دی نو تا سپا تا سبا چتا ہوئی نو سر پا قیامت کے ابلتون میں کی اللہ پر میں تا سکے اللہ پا حجبانی چی کوئی دن کے شتے تا ذرا طریقہ خواہ ابراہیم آخل کو چھ سرد ابراہیم نو چھ روح اقبل قوم تا منگا بیزار ایتا زنا ابراہیم پلار تا ایزتا نا بیزار بائی کارٹ اکڑا نتے کہ مخالف سر بائی کارٹ ادا آچانا چرا مدد کوئی بیزار لانا انکار کو منگا ستا سوزر میں دوستا ہے کفرنا بے قوم انکار کو منگ پتا سو منگ نمانو چھ دمو خلوانی ما بائی کارٹ اکڑا ما زمن کرشن ستا دوستا ہے او ظاہر دے پرمی زمین کا استاد کے دشمنی اطرف گنی دشمنی زمین کا استاد تعلقات ختم شو او اطرف گنی اس وقت میں بدلا گی تا بہت صفت ادھلے تراغی پوری کی ایمان آری پا اللہ یادی ہاں کتاس و مسئلہ امن اللہ نبیا زمین دوسری کے ریشی مگرین انا دے ابراہیم پلار تا کہ بغن بغوان تعالی او اقدار رین زفقور دا دارس دا ویلیو فلم ما ار کرا کہ ابراہیم تا معلوم ہے کہ چه دے فو کفر مر شو مغم بیزار شو او آئی ربا مطابعنے زانس بارو اتا تا دیر اتلن ان اپنے اتا تا رجوع کئو اتا تا برازو اتا زمین لفتلے او آئی اتا تا برازو نچر آزم نما پر خودل ربا اگردیمون کمزوری تا فرطا فتنتن مفتون چیز کافر مقید کمزورشم اوتا ہم تاثر منینا دا اب اکنو کی ماتا اللہ تغالی و حکمت وارو تاتویشتی تاثر آیا و بارد انبیاء کے طریقہ خواہ و آغا چالا را چی قدس آتی پا اللہ اپر اللہ آخر اصول چی واہ اختو دے طریقے نا دوستی اکرا مشرکین و کفار اخرا سرد و غیانا چی پشر بیدت متلبسوں نا اللہ آغای استالشوے زرد اللہ چوبہ زرد پمیستا سکے اپمیندہ خلق کے چی دشمنی اکرتا آغی سرا دوستی تے دفعہ پار دشمن کا مقرب آغی ایمان تراولی اور تاس و بیش شروع شکر شئی اللہ قدرت والرے اللہ ببنگر میرا بان نمنی کئی تاثرہ اللہ زدو سائل آغا خلقنا چی جنگ میں نکے تاثرہ پدین کے انی شرری دکرونا ان تبرن تبرو احسان یو سرا مقابلہ نہ کئی زد نہ کئی اور سرا احسان کے مائل کے اندا جائز دے دو قسم کافر دے یو اولے کیا آغا استا مقابلہ کئی یو آغا مشرک استا مقابلہ کئی ایو آغا استا مقابلہ نہ رکھے مچنے رکھے اگر سر احسان ہوتا
چاغا دین تراو گردی اما سرو منی البتہ چی کم مقابلہ کرے گا نوا سرم کوا جرمنی جنگ شورو زمیاوی کی مدارس ہوں مدار زلے ڈپٹی کمشنر تھا دا بادشاہ حکم را رہے چی زمل خانہ نمیان زن سرکی ار علاقے زلے ڈپٹی کمشنر خانہ نمیان با اختل چی زمین مشرکان سر جنگ مو خالی کتاب یو نظم امداد بکوی اندے خانان مشین ٹپول آو ملیان با تائیس کو چکر انگریز سلبت جنگ کے حالانکہ اگر جنگ اگئی دا جرمنی اور جاپان پشنو مسلمانان بکی نمیلان با تائیز لکو پی تائیز در اگر کون گولے برا بانے لگی نو خلق روان شا نو آر زلے کی ملیان برا وقتا زمیا والی کیوں زمیا والی ڈپٹی کمشنر انگریز اگر مشر کے ہو میا سے پاو کے دیکھ دیکھ کے سر ممبر نہ تم ادا رہا والا تم راشا منگل لو میچ لگے دے لو ہلو ادھر آیا ہپا رہے گا ملیاں ناس تو میا والی سر پاس دو سو میل ادھر نہ دے لو ادھر لگا اس کو بکرے رامجان پہ درائے ناس تو انگریز کو کورسائے ناس تو منگا لڑوں میں سے سلام کو اغم پہ درائے کے ناس وہ درائے کے ادھر دم دے میں سے اولاڑوں اگر انگریز سپاہی ڈالے گا چلے مولانا تو آئے کہنا ماں پا گئے میں تو نے کہنا رامجان گوئی خانان ناس کی لاڑ انگریز ورتا ہوئے دو کا تپوسی کا چلے رکھو کے مرض چنی چکے ناس تھے بیار آ گئے سپاہی ما ته وی ما زما په خیرو و موټی دی خو زه نه کینم دا بیا راغی انګریزی تپوس کول نه کینی ما زه ځکه نه کینم چې زه مجرم یم موږ تا را غوښتي زه مجرم یم ا مجرم د حاکم مخکې نه کینی هغه لا انګریز سوی انګریز ورته نه ته خو مجرم نیم ما ته یې ته خو میلمه یې ما میلمهیم زه یا ما زه څنګه میلمه یم چې ته په کورسای ناست یې او میلمانه لیکه څه کینې دي علما اگر انگریز کورسائے للت اور کے اور آگے پر درائے کے ناس وہ اس کے ناس یہ سمایا ہو دیر خلق ہو ادا چاہ بسکوٹا کے کنے اگلی میز بیکو ادا خلق ناس تو انگریز پاس ہے کہ زمین گا دا مشکین جنگ دے جاپان و جرمنی مشک لے امیل علی کتاب یوں اور قرآن ہوئی کہ علی کتاب سر انداد کئی مزر تا تمہارا غن کریے دا ملیان پاسی دا چاو میں نا زبا والوان زبا پاسی دا میں قرآن کے خواہ ہوئی کہ کافر دو قسم دے یوا کافر دے چہ تا سر جنگ نہ لکے لکے اندو دے دے مل نو خیر دے کاغا سر لین لین کے یا دا کابل اندو یوا کافر دے چہ تا نے مل کا غصت دے نو آدھا سر بتعلقات نہ ساتے لکہ تا سنے میں دا ایتون اولو سن اگر انگریز تو گرد راست چا کلو گرد غسین چا بسکوٹو دا ملیان تو را جمشو ما تے توخا مہدن اخرم دا ذر عالم زج چا سر اسیدن اگر دل متبر ہو من در صد اگر زائی کیوا اگر بیا وقت ری سیبان تا میں گیلا کئی چت دا سی و باغی ملا ساتے تا ما تا میا سیبی مہداسیم روانی ما زاسیم حج لازم مائی خدا خبر ہے غلط حکم یدی ملک دی بلیان خدا ایمان ہو کہ کل حاکم بہن او سیب حضور سچ ہوئے ٹھیک دے حضور ٹھیک دے لکھا بینین و خلاف تحریک ہو دو صحابہ ایسی ملیان دا وقتن دا شربت راوڑے ہو دا کسی میسے ہو انچے بغاوت ہو کہ پاکستان جو شہر ہیں دا دیا گا جی ما خبر ہو کلا ایسی غصہ شن شربت ملیانی ہوئی میں تیت شربت اس کم حضرتا شربت کم حضرتا چائز کم زیر صلاح تم زیر پورا خبرت میں کم جناز مرو لے طول غائبانا جنازہ ہوکا ملیانی پار کلی کے ما کلی کے اعلانو کچھے نبکولی خلق و دماء دائریو کو ازے پیش کرم ویتا دا جناز ہے جنازہ ندکڑے میں نا ویوری ما خلقم منکڑے جمکولی وہ بولے میں ذہن فیما
او حنفی مذہب کی غائبانہ جنازہ نشتے زما امام زما مذہب وئی ویدانی ملیان ندی میں راول ملیان ملیان خانفیان ندی میں دے خانفیت کئی دفتر فائدے دے پارا چلدی تاوانی ندے حنفیان دی او کددی لغل تاوانی یا فائدے ندے حنفیان ندی حنفی میں زین غلیشا د نجاشی جنازه پیغمبر سر نه کوئی مداو خود سر نه جنازه نه کوئی عمل کی مسلمان نه بی جنازه خف شو بل النبی اولاد المؤمنین پیغمبر دار چا والی دے والی باندې جنازه شته درې دې پسند کولی شي زما امام وای دا تاثیر لار ا ناشنا تماشا یره دل وسه زاول کی ما ته یره گزاره کو دایور زمانه کې اڈر راغ چلار سمی کے مقبروں کے انہیں ہوئی اور کل کے مقبرے انہیں وارش ہوئی ماں جامع مسجد کی تقریر کو کہ زمین کے کلی کے مقبرے ہونا بنی شوال ہے اور کسوں کی وہی نظام دے تیار رہا ہوئی زبر نفرے دن دادو مقبرہ دا پدے ملک کے رپورٹ سے ایشتا پیش کر ماں تاہے تا مقبرے ہونے بن کری دی ماں آؤ یوهلی ما دا د مقبره ونه پر خودم دا سنت ته سنن د انبیا صادقین دی ته دې مت کینی دی ما دا سنن د انبیا صادقین دی ما جرمنی کتاب لیکل انسائیکلوپیډیا هغه د سمجھان په واقع کې ذکر کړی دی چې هغه بمړې دل مؤمنان ما هغه به چې زما قبرستان کې ونه نول شي او که چاوالا نو حارسی دور دینار دے پاگا جروشی او پخانی مطمئن کی مائن دا بنی شوارے ازمون فقم وی دا ملیان کی وی مائن داو بیمان اما پا ادنامائی داو جارتون نمانی اقبرستان دیزتی کئی مجھے طبع من نمانی کئی مائن طبع منی کون فیضتا تا حکم کون مائن تا خلاف شر حکم کون دے منم ہو یو کار کے دیشی ما جل کی واچو قبرستان تعالی کا نبیابا ازادی دی خوزه چیم نونی شکوله مانی زمین قبرستان بچ شا او در طول ملک قبرستان ازای جایی چی وی زیارتونی نمانی او سوی ندی دار ازای ملک ایمان دی قبرون بانی کونو ملیانی جو که خشاکی ندی را دی و بیدتی زکم دا اخبر دین در دی قبلی اٹھول روان کر بیزتی اکلا کنوی پی جوڑ کر حالانکہ دت مسلمان پا قبر کناسی دل حرام دی آلتا آتا آرتا بول کل حرام دی ادائی خیتا قبلی روانی آچه قبلی چو ویدا قبلی نمانی زیارتون نمانی زیارتون قطاب نمانی ویدا حاصل ہیس ویدا جندگو نمانی کئی اللہ اتاز لگا دلین دین داغ خلقنا چی جنگی نمکی اتاز رزین کے انی اکری دکرونا نمانی کئی انت برون کاغی سر احسان لین دین کوئی چی دین چراو گردی انصاف کوئی دی سر لکن جان اللہ دو دلی مبسطین داخل غیر مقلد دے چاگا ظلم کئی قرآن وی چی زیادتین لکڑے ندیوی دا داہی دے قتلون دا پیغور غیر مقلدین فرض تعال قتلو کو اتش دارو کو بیت اللہ چا روان کرو ابل کام صرفیان روان کرو بیت اللہ تباہ و برباد کو اور آگے مناری اشرو لے اور اغم مملکت اسلامی کی دنیا کے دی مسلمان سلطنت تے شریعت پر کنافید راگے خلافی کو رہچاو کو غیر مقلدین صرفیان تو سرا شدید سنتا لے نیشی اوال تکی تسنس کری دی زبل کا لڑم ہما تا خندل بازی ملیانو ردا سرب ہے باسونا کول اللہ ستا ازارو والا میں زمان ازار ملی امامان ازارو والا ازان تے سلفین سلفین وے اب یا ایمان ادا چیز اسلامی سلطنت بغاوت کو دا بادشاہ بازی گردہ ازان تا مہدی آیا اب بیت اللہ کی درزی کو مرچہ گردو بیت اللہ دا غیر مقالد ستا ہوئی
مفسد تا فاسق تا بازی تا بے ادب تا دا دی دا دا غیر مقلد مانا رہے قتل کئی فساد کئی بیت اللہ روانی دا اسلامی سلطنت خلاف کئی دیتا ہوئی غیر مقلد دا صرفین جانتا ہوئی تحقیق بنی گئی اللہ تعالی داغ خلقنا داغ کفارنا چی جنگ کرے تاظر اپ دین کے اشر لی دملکنا لکا انگریزان چو اخلاف کرے دے وزارو امانت کرے دے وقل تاظر چی منی کئی انتا اللون چی دی سر لیننو کئی آزو چو آخ دیتا ندغ دی دالمان دا انگریزان غلامی کولا دا انگریزان تعریف کو یہ انگلاو او نغرب لقب کے خدا مرزان شمس العلماء او غلو لقب ورکم او تب دیر لو دور کرا ایمان والاو کلچ راشی مومنانی حجرت کے ان کی امتحان واقع لئی دے دائی کہ واقعی جاتے کرو ایک آسرا تخت دلے دا اللہ آخر پو دے ایمان دے دائی نکب قبی جاندو تاسو دے خدا مومنانی نمی واپس کوئی کافر ہوتا کاغی کی ایمان وہ مدامہ لے گئی نو اگر سہل پا اگر صلح کے دا خود ذکر نو دا سرو ذکرو نو دا خود روازی مومن کافران اللہ انا کافران روازی دے لگا اور کئی دے کافر ہوتا آغا خرچا چید دے خود لور کرے لگا آغا کافر چستا سور سرا صلح دا معادد چستا سو معادد خدا ارارا و خدا نو واپس کن پاکستان تو زرگون مسلمانان واپس کن کفار تا چه آقا مهاجران اراغ دیوی نو بے کفار تا واپس کن اندوی مسلمانان شیر نو دی روا دی دا سری دی خود لرا اور کئی دی کفار تا آقا مار چه دی دی خود لرا کرده انشتے گناہ پتا سو کہ نکاح کوئی دا مہاجرات سرا کلچ اور کوئی دیتا مانون دی کلچ دیتا مار روکے گناہ نشتے ولا تم سکو بے عصم القوافر مانا گران درغون دی اکثر خلق پدیدان نپوئی دیو جنہ دی پکراغا مانا کم ولا تم سکو امساتی دی خود لرا کہ حفاظت کوئی دی کافر ہو ذکا دا خود دو قلی دی یو قلی دا آغی پاک دامنی دا ادیم قلی دا آغی خاون دے چه خاون دی نو آغی تا سکنی بوری آغا پاک دی مدایت مطلب دے مسا تی دے کافر و لرا بے عصم الکافر پا بچاو چه عصمت راولی دے کافر و یعنی نکاح کے مسا تی کم خود چه تاسو نا پاتی شوی فدار حرب کے مدامہ ساتا چدا زمان پا نکاح کرا لکہ کتے نکاح کے ساتے نو تا عصمت پاک دامنی دے کافر کے پریدہ کہیں جائے چاہ سکتی شیجی طلاق ہے کا معنی دارا مساتی دا غیر مہاجرے پا بچاؤ چے بچاؤ کوئی دے کافر ہو مساتی پا نکاح کے کافر لرا چے عصمت کوئی دے کافر ہو پاکی کوئی دے کافر ہو لکا حضرت عمر قریبا آغا بلا دوارا پی خورے دے تو زمانی کانا بار دی سوچی پی نکاح چڑی داموئے چی زمانی کان کے کافر دا چی تی نکاح کی ساتھی خطد آگے پاک دامنی کے گا نا تولا اسمت کے اجو دے اسمت مکو اجو دے چاو مکو دے کافر ہو وَلَا تُمْ سِتُو اَمُسَا تَي دِي خُدُلَا پنے کان کے چی دا خد کافری دی مکمتا کوئی کافر پنے خواہ کے بے عصم الکافرے چی متلبس شوئی پاک دامنے لکافر ہو بے عبت دکافر ہو دارنگے کہ او سڑے مشرک دے ندتا دوست میں آیا کہ تو دا مشرک اسمت کے زمان استاز دے یا او سڑے بیدتی دے ندتا دوست میں آیا چی تو پا دوستا دا بیدت ساتھے بچے مانا دایت دارا مسا تی دا خود نکاح کے کہ یای شیطا سو پا اسمت کافر ہو داو کافر بات بچ کے اوغاڑی آغا چا خلق تاسو کل چستاسو خودی دے معایدین سخلرے نورتا ہے دے مار ماغر کر دے غراکا
او دی غاڑی اگئی چی دی خد تیرے دا فیصل دا اللہ دا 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 معایدینو کافر سرساس معادرہ کرا گئی خد رالی نو خد بنور کے دا دے غمار با واپس کے او کستا لڑا مغنا محروف آرہ فیصلہ کی تاب کے اللہ پر حکمت والا اکپاتشو تاسونا سشید بی بیاننا کافر تا دا آخر تے شید دا سشید انو که خدا و خراسل بدر سرا او سشید انو پاتش انو کپاتشو تاسونا سشید خودنا کافر تا فعاقبتم معاقبتم دریمانی دی یو دا عقاب ندے دا عقاب نے کیونکہ نمانا سزا نو گلتا کہ دا عقاب نہ دے بلکہ گلتا کہ دا عقبان نہ دے وَإِن فَاتَكُمْ شَيْعُن تَاسُنَا سِبِبْيَانِ كَافِرُ سَخَفَاتِ شَيْعِ یا اتق تیر مومنان فَعَاقَبْتُمْ نُوَار رَاغَ ستاسو ستاسو وار راغے تاسو نمبر راغے تاسو اغین خدو آغستے نوستا خدا دیو سری خدا تلی دا کافر و سخا اوستا پیوار راغے دا غی خدا دی امونتا مزدی خدا مار با کافر و سنور کے لچا خدا چی تلی دا غلب اور کے مانا دا اید دارا اوین آقاب فعاقاب کن نوار راغے ستاسو نور کے یا کسانتا چی تلی بیبیانی دی دی کافر و سخا پنیس اللہ آئی چی خد کر رہے اولو گئی دا اللہ علاتنا جب آغا یقین کوئی آقبتن دو اقبان دے وار رات لن چستا پہ منزل راگے او اقبا غنیمت تن گئی فا آقبتن تاسو غنیمت راگے دا کافرنا اخذن پہ کرا لے او دا تعاقب ممکی گی یو دا عقاب ندے یو دا اقبان ندے یو دا تعاقب ندے او دا قیدہ چی دا فعل مانا بدلی کی پیدبار دا مصدر چی مصدر عقاب آخری نمانا سزا او چی مانا اقبار آگئے نمانا وار او دا تعاقب نیتی کی انہی طور پسیشوی طور پسیشوی حتی کی چیتا دا کافر و مال او خزیونی ولی او دای تاسو نتفتولی طور پسیشوی نو تعاقب نمسی کی گی اکی پاتشو تاسونا سی بی بیانی کافر ہوتا یا لڑے تاسونا سی بی بیانی کافر ہوتا او اگئی تاسولا مار واپس در نکا فعاقبتم نو لگی ری تاسو اگئی پسی یا فعاقبتم تاسو دا اگئی نگنی مطا ہو او پدی کم خزر آری نو ددگا خزر ایوز ددی مار کافر لبنور کے ورکے با آگل کتا چه خزر دا آئی تری دی پا مثل اللہ آئی تری خد کری دی اور یہ کہ اللہ نہ چیکن کوئی اے نبی کل چراش مومنانی کہ بے حد کی تاثرہ پدے خبر باندے کہ شرک منکو دا اللہ صلی اللہ علیہ نبی علیہ السلام دلاز بے حد نہیں کرے ما صافا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قطو ما صافا النساء بے حد پجبو خود و تاس دا سے اقرار کوئی چی شرک منکو نن نقص و بابا ترا مدد سنوائی اور نن نقص کر کبانو کوئی چیزا زیر دے دا سپین دے دا شروع دا نہیں دا ناول وعدت ندا اخلا انا با اخلا کئی دا خاندانونا پتور بنو کوئی انا با دنا کئی انا بوجنی اولاد انا برادی پدرو وزرا چی جوڑی مخ کے عرصتو یعنی دا خان خلاف انا فرمانی بنو کئی دا اللہ پاکن کے نبیات پر خراو کا کدا امانا واعتیق دے مسلمانانی ابا خنو غایا دے لرا اللہ بخنگ میرا بان ایمان والا ما اولئی اغا قوم تا چا اللہ پر غصب کرے دا انا امید دی اغیب دا فائدے دا آخرتنا لیکن انا امید دی کافران ذراتو دا قبرون والاونا یا کافران من اصحاب القبور لیکن انا امید دی کافران یعنی اغا قبرون کی جب پراتی دی اغیب دا خیر انا امید دی نو دعویں گی دی خیر انا امید چیزی سورت کی تنبیہ و مومنان تا چا معاملہ دا دوستہ مکوئی اور یو تن تاؤ سراغے لگے امتحان واقلی مخیم